وقتره في ايه ده وباكنا حلقه يا عبد الله مركه كبيره نعيش قاعد مركه انا ما هفنا باركه برتاني اجي شمركه صح انا هناك محاوب مركه كبيره انا نصعته اي لا والسلام رتاي ها كورتيه لو قلت لي ما خيش انا يا مي بسم الله يا رب مقالق قال لي هذا ما انتك تشعل حي ما عندي شيء ها ناكاك على فص على فص. بسم الله الرحمن الرحيم كل وضعنا وناسن صاحبيال إن كسر هذا برامج كنا تضرب الله كيف تاني قراحه سد عادي ما أنت وحمرتي وها برامج كنا تيم وشكله أو معلمها المودشة كسرنا بشرف أي تاني ما عنده هو جود كسر بغضه وعدد أنت غير وها برتا تيك توكا مر من أدب ده وجري ما ترى أي قاعد نجوا قربي مديك بده حي فريان سد عادي تبغى سؤال ده يعني ويدي دونا بس مش شر يعني ويدي دونا ayaan labada shakhsi u kala weydii doonaa hadii aad inagu cusubtay no like grey page kan sidoo kale follow dhe like na saar muqaalka una share kale saaxiibadaada wax soo qaban doona odag weyn sidoo bal niyadda dhawahay aanu maasantahay kasta soo boqotay waxaan ku leenahay anaga ku faraxsan baan inaan boqono page kaaga aad aan maasantahay sidoo kale jalle wallahi aniga haa waxa jalle hadii wallahi aanu ku faraxsanahay ma wa salaama taageerahaaga iyo kuweena aad yaa lawo tagar iskuul leenaane aad ma sitin si loo kala weeyaan loo bilaabi doona Soomaan ayaa weeyin aniga soo dhigini daa goorda aniga si daa goorda ay loo bilaabadi bismillaah la soo bax marka dugsi dhiga in kaan korgi soo wada kaan okay wadanka youtuberada CK iyo Diris Cabdi min dooro CK iyo Diris Cabdi CK CK waagarta aniga aanu u dhayn walaal okay aad markaan aniga halkan aye waagii doona xisaab baxo wa dhanki kooxa Man United Liverpool Man United waagarta sanse waagarta aye ana soo aniga ay keen sanse Liverpool gaamray waa gaamray hadda su'aasha labaad ayuu maraya markaan su'aasha labaad i qayri qaladan waa wareen ya shaqala xiriiray iyo qaliladan horta labadood banana ka digna jirina allah ah ma labadoodan qaliladan qaliladan aw salaam dimash waa gartay no soo qaadi madax ka taa madaxaag soo taabano soo arki doona okay noon ka ciyaari leeb su'aal miisi ronaldo wallahi miisi miisi ciyaari leeb su'aal in gaar ay adig waa gartay ya su'aal aad ugu qaadin waya wa shushu iyo miswol bismillaah ay hayna aad ka aad waa ah shushu iyo miswol shushu abdalla shushu abdalla hayna soo qaadin miswol ayda nala shimay ah hay wa doorasho le waya kaftan barnaamijkan okay muwaddo iblaal bulshaabi مودو ابو ابو لا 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 جن انا قلت ان افيفا جت وقت ابقى لك حكومه مع يدها تحت افيفا لك بلا الشابي نك حمر نو سو دبي نك حمر نو كلك ما شاء الله وانت نفع ما شاء الله مودي ريسين جورا ابتو هواي صح ما شاء الله ما كان مودا دورتي مودا دورتي لا لا وي مودو هذا دور وي نو ايوه ايوه اوكي افر حبا نورتي من والله نورتي ولا قوس هذه حبه دال okay ilayri ay hasan gatal ilayri hasan gatal bila bila maneno ilayri ilayri ay naso qadi okay liati munir liati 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 last question adig last ha mid kaaga guri baano ya mid kaaga guri baano tii u dambeysay waay ay ay tii u dambeysay TikTok YouTube markii jaasha TikTok TikTok okay the last adiga maxayna qodobta su'aasha ugu dambeysay ka formulada baashay walaalana tahdan mushi qadar kiyo waa mushi qadar kiyo qadar kiyo tahdan mushi tahdan mushi waqartay tan su'aalada ino dhamaat sida caadiga dhaxtaalka saaxiibada waxaan kale galinayaa sikirisa ayaan ugu imaaday waxaan u dhigi jiray koor inta barnaamij soo doobin sabradiina ama sabrada qofka inuu iyo cusuman laakiin sikirisa ee kulankan ku dhacday ka su'aasha dhaxtaalka aan weydiin doona adigu la horta waxa mujalaad aniga hadii wax jalaatan jacayl ma leedahay ma hadda jacayl wallahi laakiin waxa mujalaad waxa mujalaad ma mujalaad
ما أنا طبعا جالس بلا هذا قفت على سعوت ما جالات وسعيد أبو جالات والله هرت أدون كان هرت نبين لشيء كود صح هرت واحد الجيل الله يعني هان هرت نكمل أمسرو هاي ما أمس شو قصدي لك ترى هاي إن تناط يعني أنا كنا بطل نو قول أسأل أنا جالات أنا جالات إذا جالات ترى تبغى نديه هاي سووك على في صمانة فاكرتي اوكي هذه ان هل شيء كان ابو شيء يا مركه هذا كلمه جديده هذا شيء كثير خوش الحمد لله كان نايس ابرين او تمام تاسم ديز مالك يا بيت او تعتبر اه تعال شيء كان ابو شيء يا مركه هل شيء كان ابو شيء انا اسال ابو ديني مو يكرتي لي جواب هل شيء كثير هل شيء كو اقول له على طول شيء دريسيد انا شيء هاي ها خوش الير شورت ات خش حال مولا خا شيء هاي ملان ما مجتو على انا وجوغ شنغان اني كان نحن قبضت والله ردي زولا خسرنا حق مستعد قبر ما شاء الله قبح لي ودي ارسلنا حق احسن انا كان ما انا كان فديو باور ما ويالنا اكثر في ايده وبكني وبكني حلا يا الله مركه كبد نعين سعاد مركه انا ما فدنا باور كبرت انا ايش مركه صح انا كان محاول مركه كبد انا صعته اي لا السلام رتاي ها كورتي لقد استعجي أنا سو استعجي قبل إحدى إسكيس مي إسكيس مي إيه بني ما كان يقول آه إيه لاري نكال يعني حنا والله بالله أنا غلط أسا يقول ما كشيء ما هو الشكل ما تسافر أم كشيء أيوة قلت السؤال بيدي أسهل سؤال كويدي دونا أسهل سؤال بيدي هذي نو أكو قفص عنك أي نو رياسو نو أرتبول جا ما خيش أنا يا مية بسم الله هرت الحق مقالدة إني هرت جاد ما ذكرت ما جيلين لي ذكرت جيلين وما بعد أوكي إنك هم مخيلوا على هرت مقاتك ما أنت مقات أنا كي مقاتين والله هل سؤال ويدي سيا نتاج عشان ما قاعد نمشي أوكي وا سؤالك مو ويدي بس ما قاعد نمشي أنا حيوز حيوز مجنون أنا حبي مو ويدي بادي أوكي نوشي مر كان أنت مريمش كتب يا فيزا أول فيزا شيك أنا أرضاك اليوم أول فيزا دور أول لقيا دور ما أنت كتشعل حي ما يعلم أي شيء ها ما أنت كتشعل فوس على فوس وركب فوس مع الله مع الله فوس فوس ما شاء الله باقرتي بس لكن سؤال شو بدي أسأل ما قاعد أستحي أنت تقول شيء ذاك بشير محمد محدين أنا من الياس اللي بان حسن ما أقول ما قاعد أرتاح شيء أو شيء كله هذا نه جالة جالة هورتاع جالة ماشاء الله أنا ما أستحي أنت سينك سوق جبينا المقالك كفتني إقراحه وأنا أقول ما دعني مرتدى على فلو قريو بيش كان على شرق قري عرفاني وهذا سلامنا يا أخي سوق كله وأنا كم حد دعني يا تاني كل ده أصحابنا وتقليو أيه بابا